مون کي سڀ خبر آ، سڀ خبر آ ته ڪير منهنجو سڄڻ آ ۽ ڪير دشمن. مون سڀ ڪجهه پنهنجي اکين سان ڏٺو آ. سڀ ڪجهه موبائل ۾ رڪارڊ آهي. هوش کان ڪم وٺ، حقيقت کي سڃاڻ، منهنجي ڳالهه تي اعتبار ڪر. ڌوڪو ته مون سان تو ڪيو آ سدوري. ڪيمرا جي اک ڪڏهن به ڪوڙ ناهي ڳالهائيندي. ان الله مع الصابرين ٻاجهارو ڌڻي صبر ڪرڻ وارن سان گڏ آهي. رب ڪريم وڏو ڪارساز آهي ڌيء. جني ڏاند نه ٻج، تني به تنهنجو آسرو. اول ڏينهن انهن کي، پوء ڀارين سج. تن، من، ميهر جي لاء ماندو آهي. مان ڇا ڪيان؟ دل کي ٿي سمجهايان ته دل ته منهنجي مڃي ئي نٿي. وري جيڪڏهن مان دل کي دلاسو ٿي ڏيان ته اکيون اکيون نير ٿي منهنجون وهن ٿيون. مان ته بيوس لڳي پئي آهيان. بابا تون ئي ٻڌاء آخر مان ڇا ڪيان؟ مان ڇا ڪيان بابا؟ ٿئي توکي خبر ناهي ڇا؟ ٻاجهارو ڌڻي ٿو چوي ته هر مشڪل کان پوء آساني آهي ۽ اها اسان کي پڪ آهي. ته هڪ نه هڪ ڏينهن سکن جو سج ضرور اڀرندو. سک، سک ته اسان کان رسي ويا آهن. ڏکن اچي ڏکيء جو ڏيهه وسايو آ. هاڻي، هاڻي ته مان ٻڏتر جو شڪار ٿي وئي آهيان. الائي ڇو، الائي ڇو ڪڏهن ڪڏهن اهو گمان ٿيندو آهي ته ڄڻ، ڄڻ مان مري وئي آهيان. منهنجو ڪو وجود ئي ناهي رهيو. منهنجي هيء ڌرتي ڄڻ پيرن پيرن جي هيٺ هيئن ڪنهن کسڪائي ڇڏي آهي بابا. اهو تنهنجو وهم آهي منهنجي ڌيء. مون هر نماز ۾ تو لاء دعائون گهريون آهن ته رب پاڪ جو ڪلام پڙهي تنهنجي لاء دعا گهرندو آهيان الله سائين منهنجي ڌيء کي سٺيو رک. هاڻي لڙڪ اگهي ڇڏ سدوري. سکن جي لاء ڌڻيء در آڏو جهولي جهل بابا. ڇو ته هاڻي سکن جو سج اڀرڻ وارو آهي. چاچا هاڻي توهان جي طبيعت ڪيئن آهي؟ پٽ طبيعت ڪجهه بهتر آهي. ڊاڪٽر توهان کي دوا به سٺي ڏني آهي. منهنجو رب ڪندو توهان ٻن ٽن ڏينهن ۾ خوش ٿي ويندؤ. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.